ناظرين سڪرنڊ مان خبر شامل ڪنداسين قربان مري جي شهري اتحاد سڪرنڊ جي نئين چونڊيل باڊي جي حلف برادري تقريب town committee Sakrand ۾ A C Sakrand Muhammad Saleem Jatoi جي صدارت هيٺ ٿي گذري جنهن ۾ مختلف سياسي سماجي مذهبي ڌرين ۽ شهرين شرڪت ڪئي جن ۾ پي ٽي آء جو ضلعي general secretary Nisar Ahmed Parhiyar, P P جو ضلعي جنرل سيڪريٽري ڏاڏو غلام شياهه لغاري، سينيئر پي پي اڳواڻ علي نواز چانڊيو، ايڊووڪيٽ سيد علي حيدر شاهه، اڳوڻو نائب ناظم Ghulam Mustafa Jalalani, D S P Samo Khan Behan, مختيارڪار Waseem Lashari, town officer Abdul Jabbar Korai, M S تعلقه اسپتال امتياز علي چانڊيو، آبادگار اڳواڻ رضا محمد چانڊيو، پي پي اڳواڻ نثار علي کيڙو، ڊاڪٽر نصير احمد ميمڻ سميت ٻيا شامل هئا. ان موقعي تي آيل مهمانن کي شهري اتحاد جي سرپرست اعليٰ سيد احسان علي شاهه آجياڻو پيش ڪندي سنڌ جي سوکڙي اجرڪ جا تحفا پيش ڪيا. جڏهن ته اي سي سڪرنڊ محمد سليم جتوئي شهري اتحاد جي نئين چونڊيل صدر محمد مراد خانزادو، جنرل سيڪريٽري سيد قطب علي شاهه سميت سموري باڊي کي حلف کڻايو ۽ اميد ڏيکاري ته شهري اتحاد شهر جي ماڻهن جي بي لوث خدمت ڪندو رهندو. هن يقين ڏياريندي چيو ته انتظاميا شهرين جي جائز مسئلن جي حل لاء اوهان سان مڪمل سهڪاري رهندي.